السلام علیکم۔ اے تسی ویکھ رہے ہو الطارق پروڈکشن ویب چینل۔ اے او چینل ہے جنہوں ایک خوبصورت فنکار رزاق زاہد نے بݨایا ہے۔ میں تہاݙے اڳے ایک ریکویسٹ کر رہیا ہاں۔ اے ریکویسٹ صرف ریکویسٹ ہی نہیں، اے بنتی وی ہے تے منت تے ترلا وی ہے۔ تسی اس چینل نوں سبسکرائب کرو تے ایندے وچ آݨ والی ہر ویڈیو نوں ویکھو، لائک کرو تے اوہدے تے کمنٹس وی دیو۔ ایہو جہے چینل بندے نوں زندگی وچ کدی کدی ویکھݨ نوں ملدے نے۔ جے تسی ایہدے ویکھݨ توں محروم رہ ڳئے تے بہت پچھتاؤ گے۔ اے ڳلاں تہاݙے نال کوئی عام آدمی نہیں کر رہیا، میں تہاݙا دوست، تہاݙا بھرا، تہاݙا ویر شعور ناصر بھٹی ٻول رہیا۔ میں تہاݙی خدمت وچ ایز اے شاعر وی پیش ہوندا رہنا، ایز اے ایکٹر وی پیش ہوندا رہنا، ایز اے ڈائریکٹر وی پیش ہوندا رہنا۔ تسی کیڑھی کیڑھی ڳل میری یاد رکھو گے؟ تسی کسے ڳل دے اتے آ کے رسپانس دیو تے اے رسپانس مینوں صرف اور صرف سبسکرپشن تے لائک تے کمنٹس دی صورت وچ چاہیدا ہے۔ جے تسی اے نہ کیتا تے سونہہ رب دی، اے چینل تے بند ہوݨا ہی نہیں ہے، لیکن میں تہاݙی تفریح بند کر دیاں گا۔